السلام علیکم، من سراج ستار، من شمارا وتی یوٹیوب چینل ءَ وش اتک کناں۔ مرچی ما اتکگیں ادا پاک چائنا انسٹیٹیوٹ ءَ کہ یک بازیں مزنیں تعلیمی ادارہ کہ ادا ٹیکنیکل چیز وانینگ بی۔ او انو ایشی مطلب ایڈمیشن بوتگاں و ما دیما انشاءاللہ ایشی بارہ شمارا سرپدی دیں۔ بس مئے ہمراہ بے۔ وش مطلب شوقیں جاگہے و اے چائنیزاں پہ دل و ستک بنائینتا، مطلب انچو شوق بنائینتگی کہ ادے ندارگ، ادے جوانیں مطلب اے بلڈنگ چوں شوق بنائینتگی۔ او ادا وانگی نظام ہم باز شوقیں۔ او ما ہم ایڈمیشن ادا زرتگ و بیگاہ ٹائم با 3 بجہ مطلب ایشی کلاس لگاں، داں 6 بجہ ادے بس جو استاں ترا برنت و کاراں و لوگا سر کناں و مطلب ادے رہائش، ادے ہاسٹل سسٹم درست برابریں۔ باز جوانیں و شوقیں انسٹیٹیوٹے کہ بیگانی وہدا مطلب ادا مارا ٹیکنیکل چیز وانینی۔ ٹیکنیکل چیزے یک فائدہ ایشی کہ انسان مطلب بے روزگار نہ بی کہ آ وتی کاروبارا مطلب برجم داشت کت کن۔ ڈپلوما مطلب ایشی ڈپلوما جو ہستیں یا کہ ایشی ہما ٹیکنیکل ہنر ہستیں یا تئی توکا بی، تو زندگی توکا کجام بھی یک فیلڈے ءَ کار کت کنے، تو وتی زندگی ءَ مطلب بے روزگار نہ بے، اشکا نہ انت، تو ترا لازم کجا نہ کجا ٹیلنٹ ءَ وتی ہنر ءَ چہ ترا چلائینت کت کنے۔ شما ادا گندگا ئے چونیں شوقیں بلڈنگے کہ چائنا پہ ستک و دل بنائینتگ۔ او چائنا وتی کارا مطلب پہ ستک و دل کن۔ اے مئے پاکستان کہ ہر چیز جگاڑ ایں۔ ادا ہر چیز جگاڑ بنائینا و یک بلڈنگے بنداں و ایندگہ روچ بچار آئی ءَ سیمنٹ ڈریتا یا کہ روڈے بنائینا، دومی روچا بچاریں کہ روڈ ہلاسیں و یک گاڑی گوستا روڈ ڈریتگ و پرشتا۔ اگاں ما بچاریں آدگہ قومانی ترقی یک مستریں راز ایشی کہ وتی کارانا ستک و دل کناں۔ بیائے نی شمارا ما کلاس پیش داراں کنیں۔ کلاساں استیں، ما اتکگی اود کلاسانی توکا باز شوق، مطلب یعنی چیئر چیز، درائیں چیز مطلب ڈسپلن توکا ترتیب واراں۔ دیست کہ اے گوادر انسٹیٹیوٹ مطلب بزاں کہ پاک چائنا انسٹیٹیوٹ باز چونیں شوقیں جاگہے ءَ و شما آئی ءِ ادارہ، آئی ءِ کلاس درو چارتاں۔ او مرچی ما وتی ولاگ ءَ ہمدا چہ ختم کنیں، انشاءاللہ دیمے ولاگ ءَ نوکیں رنگے ءَ نوکیں دابے ءَ ما شمئے دیما کائیں و حاضر بیں۔